اسلام عليڪم ڪلاس. اڇا ڊگري جي حوالي سان پهريون ويڊيو هڪڙو مان توهان ڏي شيئر ڪري چڪو آهيان جنهن ۾ اسان پازيٽو، ڪمپريٽو ۽ سپرليٽو ڊگري جو استعمال ۽ ان جي ٺاهڻ جا قاعدا باقاعده سان اسٽڊي ڪري چڪا آهيون. هاڻي ڪجهه ورڊس آهن انهن جي ڏسنداسين ڪمپريٽو ڊگري ڪيئن ٺهندي، سپرليٽو ڊگري ڪيئن ٺهندي. هاڻي جيئن گڊ آ، گڊ جي ڪمپريٽو ڊگري ڇا ٿيندي؟ بيٽر، سپرليٽو ڊگري بيسٽ، گريٽ جي گريٽر، گريٽيسٽ، بگ جي بگر، بگيسٽ، سوئيٽ جي سوئيٽر، سوئيٽيسٽ، سمال جي سمالر، سماليسٽ، ٽال، ٽالر، ٽاليسٽ، ينگ، ينگر، ينگيسٽ، بريو، بريور، bravest, fine, finer, finest, large, larger, largest, happy, happier, happiest, easy, easier, easiest, heavy, heavier, heaviest, sad جي sad, sadder, saddest, fast, faster, fastest, bad, worse, worst. هي اڪثر ڪري ايگزامس ۾ ايندو آهي. لٽل جو به هي به ايندو آهي. لٽل جو ليس، ليسٽ، مچ جو مور، موسٽ، اولڊ جي ڏسو ٻه ڊگريون ڪمپريٽو ٻه سپرليٽو ٻه. اولڊ جو ڪمپريٽو ڏسو اولڊر، ايلڊر، اولڊيسٽ، ايلڊيسٽ، ٿن جو ٿنر، ٿنيسٽ، فيٽ، فيٽر، fattest, beautiful, more beautiful, most beautiful, difficult, more difficult, most difficult, learned, more learned, most learned, proper, more proper, most proper, courageous, more courageous, most courageous, useful, more useful, most useful, powerful, more powerful, most powerful. هاڻي هي جيڪي آهن بيسڪ آهن جيڪي توهان سان شيئر ڪيون ٿا. ان کان گڏو گڏ ٻي شيء توهان کي مان ٻڌائيندو هلان جيڪي ڪتابن ۾ توهان جي خاص ڪري ڊگري استعمال ٿيل آهن ليسن سان گڏو گڏ ايڪسرسائز ۾ اهي ماڊلون لکي موڪليو ته ان جي به توهان کي مان سپرليٽو ۽ ڪمپريٽو ڊگري موڪليان. حالانڪه هي جيڪو ويڊيو آهي ان ۾ مان سڄي اڳلي ويڊيو ۾ جيڪو آهي ڏسيو آهي ته جيڪو آهي سو سپرليٽو ڪيئن ٺاهجي ڪمپريٽو ڪيئن ٺاهجي. پوء به هڪ ٻه جيڪو اهڙو ورڊ هيو جيڪو توهان کي مان نه ٻڌائي سگهيو هيم ان جي ڪري هي سيريز به مان جيڪو آهي وري توهان ڏي موڪليا. ۽ ٻي شيء ٻڌائيندو آهيان اسپيلنگ ڏي خاص توجه ڏيڻو آهي. باقي جيڪا بقايا جيڪي آهن جيڪو آئوٽ لائن ڪورس ۾ مليل آهي اها به جلد جلد کان جلد توهان سان پوري ڪرائينداسين.